Bonjour à tous, j'espère que vous allez bien. مرحبا بكم في la chaîne XUSTH Pistal dans une nouvelle vidéo. Alors la vidéo c'est la deuxième partie de algèbre de Boole et simplification des fonctions logiques. واش حنشوفوا في هاد la vidéo. اولا حنطرقوا les formes logiques. Alors عندنا deux formes de fonctions logiques وحنشوفوا كيفاش نديروا la table de vérité à l'aide d'une fonction logique وكيفاش نجبدوا la fonction logique à l'aide d'une table de vérité وكيفاش نديروا simplification graphique واللي هو tableau de Carnot. تبعوا معايا bien la vidéo باش تفهموا très bien. Bon, كما قلت لكم كاين deux formes de fonctions logiques. La première forme اللي هي نسموها somme de produits. اولا نسمو هاد les deux formes, c'est les formes canoniques. كاين deux formes. La première forme somme de produits اللي هي نقراو lecture de f de la fonction ou de la sortie sur les états logiques 1. Ou la deuxième forme canonique اللي هي produit de somme نقراو la sortie ديالنا ou la lecture de f sur les états logiques 0. كي نكونوا نقراو في la première forme في l'état logique 1 وين يكون a الفاريابل تاعنا زعما دينا a b c كانوا a b c نكتبوهم 1 وين كاين 1 نكتبوهم A B C وين كاين 0 ولا 0 نكتبوها بالبار صافدير إذا كانت 0 في الأ نكتبوها A بار إذا كانت في البي نكتبوها B بار و في 0 العكس وين كاين 0 نكتبو الفاريابل تاعنا نورمال A B C وإذا كانت 1 نكتبوها بالبار في لا دوزيام فورم هذه. alors نشوفو exemple باش نفهمو bien. عندي la table de vérité normale avec trois variables وعندنا la fonction de sortie هايليك f ديالنا. alors قالك écrire la première forme canonique. La première forme canonique اللي هي somme de produits اللي نقراوها في les états 1 وين راني دايرت لكم هنايا. Bon, ça veut dire نكتبوا la première forme, ça veut dire la première forme canonique نقراوها وين كاين les états 1, ça veut dire وين كاين ال 1 نكتبوا وين كاين ال 1 حنكتبوا voilà نعملك عندنا زوج. بعدا كيفاش نقراوها وين كاين 0 نقولوا بار وين كاين ال 1 نقولوا الفاريابل ديالنا نورمال. alors عندنا ça veut dire a bar b C bar, c'est-à-dire A bar fois B fois C bar plus A fois B fois C bar. هذه هي somme de produits. Voilà. هذيك somme de produits. كاين deux produits درنا لهم la somme ديالهم. Voilà. Donc نوريكم كيفاش نقدروا نكتبوها avec une autre ça veut dire simplification تاع la fonction. وثاني نقدروا نكتبوها f somme de 6. وشنو de 6 كي نروحوا نكتبوا هنايا هذه راهي في 2 وهذه راهي في 6 alors c'est la somme تاع 2 و 6. voilà. صافي نقدروا نكتبوها بدو فاصون. ودوكا نشوفوا كيفاش نديروا لا دوزيام فورم كانونيك واللي هي برودوي دو سام. alors نقراوها في لي زيتا لوجيك 0 هنا وهنا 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 وقلنا لا دوزيام فورم سي برودوي دو سام ça veut dire des sommes نديروا لهم برودوي ديالهم. وين نلقاو 0 c'est les variables a b c وين نلقاو ال 1 نقولوا سي بي بار ولا سي بار. ça veut dire هنا تجينا a plus b plus c fois a plus b plus c bar fois هنايا a plus b bar plus c bar fois a bar plus b plus c fois a bar plus b plus c bar fois a bar plus b bar plus c bar. voilà هايليك كتبتها هنايا c'est produit du somme. كيفاش تاني نكتبوها ونسمبليفيوها هكا
Voilà. Alors, جبت لكم un exercice ولا un exemple باش نعرفوا كيفاش نديروا les formes canoniques ديالنا. Alors, هاد l'exercice واش يقول écrire sous forme canonique précisément قالوا لنا la première forme les fonctions définies par ces propositions. Alors كيما رانا نشوفوا كاين 5 propositions و f راهي en fonction de 3 variables A, B et C. Alors درت لكم la table de vérité ديالي فيها les 3 variables A, B et C عمرتها normal 0 1 0 1 0 1 2 0 2 1 2 0 2 1 4 0 4 1. وباش نفكركم في la première forme canonique نقراوها في l'état 1 ونسموها somme de produits. Alors, la première, on a f les a, b, c égale à 1. Si aucune des variables, yani a ou b ou c, ne prend la valeur 0. Ça veut dire les a ou b ou c كامل 1, mais douche la valeur 0. كي نروحوا لا طابل دو فيريتي ديالنا نروحوا نقراو نشوفوا باللي كاين غير في 7 وين ما كاش لو زيرو صدر كامل فيهم زيرو غير هادي صافدير هنا نكتبوا لو 1 ديالنا فوالا صافدير غير في 7 اللي تساوي الواحد نكتبوا ال1 والباقي كامل زيرو وني كتبت لكم لا فورم كانونيك تاع الاف 1 سي a fois b fois c ou c'est la somme de la ligne 7 برك نروحوا la deuxième f de a b c égale à 1 si et seulement si au plus une des variables prend la valeur 0 يعني يا نلقاو مرة وحدة زيرو يا ما نلقاوش صافدير نكتبو الان وين نلقاو مرة وحدة زيرو ولا ما نلقاوش كامل زيرو باسكو قالك سي هي سولمون سي او بلوس اون دي فاريابل يعني او بلوس صافدير نلقاوها مرة وحدة زيرو ولا ما نلقاوش كامل راح نشوفو في لا طابل دو فيريتي تاعنا هنايا عندنا 3 نو دي زيرو هنا عندنا 2 فوا زيرو هنا كيف 2 فوا زيرو هنا وي هنا تقدر دينا هنا لو 1 هنا ما تجيش هنا 8 هنا 8 وهنا تجي علاش باسكو هنا ما كاش كامل زيرو هنا كاين مره واحده زيرو هنا كيف كاين مره واحده زيرو وهنا كيف كاين مره واحده زيرو دوك نكتب لا طابل دو فيريتي ديالنا alors أنا كتبت la table de vérité وين كاين مرة واحدة صفر وين ما كاش كامل وكتبت la première forme canonique اللي هي somme de produits كيما لقيناها voilà دوكا نروحو نشوفو la troisième قالك f les a fois b fois c égale à 1 si et seulement si et seulement si une seule des variables prend la valeur 0, prend la valeur 1. Ça veut dire oui, نكتبوا 1, oui كاين une seule variable, يعني وحدة من les variables هي A ou la B ou la C تدي la valeur 1. شوفوا في la table de vérité ديالنا. alors هنا ما كاينش كامل واحد هنا كاين مرة واحدة هنا et c'est tout هنا كاين زوج دوك نكتب لا طابل دو فيريتي ديالنا فوالا انا كتبت لا طابل دو فيريتي تاع الاف 3 اللي قالك سي سولمون سي اف برون l'état 1 si et seulement si une seule variable prend la valeur 1 ولقيناها في le 1 في le 2 ou في le 4 voici la forme canonique تاعها اللي هي somme de produits كيفاش جات Odoka pour la quatrième قالك f a b c égale à 1 si et seulement si au moins une des variables prend la valeur 0 au moins على الأقل وحدة من هاد les variables prend la valeur de 0 نروحو لا table de vérité تاعنا ونشوفو au moins une على الأقل variable وحدة تكون عندها la valeur de 0 يعني نلقاو 0 مرة واحدة ولا 2 مرات ولا 3 مرات alors pour 0 كاين 1 هنا oui
كاين 2 فوا 0 هنا كاين 2 فوا كاين مرة وحدة كاين 2 مرات كاين مرة وحدة هنا كاين مرة وحدة هنا ما كاينش صافي غير هنا اللي نديرو 0 دوك نكتب نعمر لا طابل دو فيغيتي ديالنا ونوريكم كيفاش تجي تاني لا فورم كانونيك. فوالا كيفاش درت كيما طلعت طابل دو فيغيتي ديالنا اي فوالا لا فورم كانونيك كيفاش كتبتها فوالا. دوكا نروحو لا dernière F5 F les A B C égale à 1 si deux variables seulement prend la valeur de 1 ça veut dire il y a A B يعني زوج من les variables يدو la valeur 1 ça veut dire نلقاو زوج داو 1 واحد داو 0 نروحو لعطاب دو فيغيتي تاعنا ونشوفو هادي ما تجيش هادي ما تجيش هادي ما تجيش وي هادي تجي هادي ما تجيش هادي تجي باسكو كاين دو فاريابل ايغال 1 وهنا كاين دو فاريابل صافي عندنا 3 فوالا لا طابل دو فيغيتي تاعنا اي la forme canonique تاعنا وهكا نكونو كملنا هاد ليكزارسيس تاع لا بروميير فورم كانونيك اللي هي somme de produits ودوك نروحو نشوفو اكزامبل على لا دوزيام فورم كانونيك. Alors, donc, نديرو exemple على la deuxième forme canonique. Faites l'exercice avec écrire sous forme canonique. Précisons la deuxième forme les fonctions définies par ces propositions. كما نشوفو كيف فيها 3 variables. كتبت لكم وجدت la table de vérité de 3 variables. La deuxième forme canonique نقراوها في les états 0 واللي هي produit de somme. نشوفو l'exercice. Alors, f de A, B, C égale à 0. C'est aucune des variables ne prend la valeur de 1. Alors, ça veut dire, oui, les variables تاعنا A, B, C ما يدوش كامل la valeur تاع 1 ما يكونش فيهم la valeur de 1 باش نكتبو égale à 0. نروحو نشوفو la table de vérité تاعنا. Alors, هنا قالك عندنا 0 0 0 ça veut dire هنا تجي 0 pourquoi parce que ما كاينش كامل variable égale à 1 ça veut dire هنا كاين 1 هنا كاين دو فوا هنا كاين ça veut dire نكتبو هنا برك لو 0 والباقي كامل 1 alors نعاود نفكركم لا دوزيام فورم كانونيك نقراوها في لي زيتا لوجيك 0 دوك نكتب لا table de vérité تاعنا و la fonction logique. Voilà la table de vérité تاعنا voilà la fonction pardon غلطت تجي A plus B plus C ماشي A bar B bar C bar parce que في la deuxième forme canonique le 0 c'est A B C ou le 1 c'est le bar. D'accord. نروحو نشوفو la deuxième قالك F A B C égale à 0 si et seulement si au plus une des variables prend la valeur de ça veut dire يا يكون variable وحدة دات 0 يا ما يكونش كامل 0 فهيا نروحو نشوفو لا table de vérité تاعنا. نو ما تجيش بس كاين 3 variables هنا قالك au plus ça veut dire على الأكثر مرة وحدة ça veut dire يا مرة يا ما كاش هنا ما تجيش هنا ما تجيش هنا ما تجيش هنا تجي بس كاين مرة وحدة هنا ما تجيش هنا تجي بس كاين مره واحده هنا تجي بس كاين مره واحده وهنا تجي بس ما كاينش كامل اون مينوت نكتب لا طابل نعمل لا طابل دو فيريتي ديالنا ونشوفوا كيفاش جاتنا لا فورم كانونيك ونكملوا. فوالا لا طابل دو فيريتي ديالنا وهكا جاتني لا فورم لا فونكسيون ديالي قلت لكم وين يكون ال1 سي لو بار وين يكون 0 يكون لو فاريابل ديالنا نورمال. نروحو la troisième قالك f a b c égale à 0 si et seulement si une seule variable prend la valeur de 1 ça veut dire وين كاين مرة variable واحد دا la valeur de 1 نكتبو 0. alors في الأولى ما كاش مي كاين باسكو 3 variables في 3 داو له 0 هنا كاين 2 variables داو 0 هنا كاين variable وحده دات ل 1 صافي هنا هاي جايتنا 0 هنايا اوسي كاين variable وحده دات ل 1 هنا اوسي اي سي تو
Voilà la table de vérité ou la fonction ديالنا. كيما la deuxième fonction c'est produit de somme. الداخل يكونوا la somme وهنا نديرو البرودوي تاع لي سوم ديالنا. نروحو نشوفو la quatrième. قالك f a b c égale à 0 si et seulement si au moins une des variables prend la valeur 0. au moins على الأقل variable وحدة دات قيمة الصفر ولا دات la valeur de 0. يعني حنشوفو نلقاو لي فالور لي فيهم مرة زوج 3 مرات يعني لازم يكون الصفر على الأقل مرة وحدة. نروح نشوفو كاين 3 مرات يجينا زوج مرات زوج مرات مرة زوج مرات مرة هنا ما كاش كامل لا فالور دو زيرو صافي هنا نكتبو باقي كامل صفر. Voilà la table de vérité تاعنا ou la fonction logique diana. نروحو لي dernier f5 f a b c égale à 0 si deux variables seulement prend la valeur de 1. ça veut dire deux variables يدو قيمة الواحد. نروحو la table de vérité تاعنا الأولى ما تجيش باسكو كاين فاريابل وحدة باسكو كاين فاريابل وحدة هنا تجي وهنا تجي ça veut dire وهنا variable prend هنا d'accord. فوالا ني عمرت لا table de vérité تاعنا لقينا 3 برك لي يجو فيهم دو فاريابل 1 وكملت وكتبت لا فورم كانونيك ديالها. فوالا هذا هو ليكزارسيس اللي حليناه. دوكا نشوفو كيفاش نديرو طابلو د كارنو كيفاش نروحو من طابل دو فيريتي لطابلو د كارنو ولا من فونكسيون لوجيك لطابلو د كارنو. Alors, tableau de Carnot est un outil graphique qui permet de simplifier une équation logique ou là une fonction logique ou une table de vérité. Alors, كيفاش نديرو هاد la table. Alors, pour une fonction logique f ou s li تخرجنا كي نديرو la table de vérité de n variables, les variables تاعنا a b c اللي هما 2 puissance n. n c'est le variable تاعنا انا هنا عندي 3 variables a b c. Alors chaque case من هادوما ديرنا il contient هادي la fonction s ولا f ديالنا يعني بهاتي نعمرو هذا. وعندنا هادوما كيفاش هاد لو طابلو نسموه طابلو دو كارنو يعني pour passer d'une case à une autre case. هنا زعما نقدر هنا نكتب a b ومن تحت c نقدر ندير تاني هنايا b c وهنا نكتب ال a يعني كيما حبيتو. وهنا pour passer d'une case à une autre il faut respecter la règle d'adjacent. عندنا deux cases voisinées correspondant à deux codes adjacents. يعني on doit changer la valeur une seule variable à la fois. كيفاش ça veut dire هنا عندنا 0 0 voilà درنا un changement واحد واللي هو 0 1 تبدل لو بي ديالنا وبعدين نديرو un changement واحد واللي هو voilà هنا الأ تبدل لنا ومن بعد تيك نديرو ان شونجمون واحد واللي هو البي اللي تبدل لنا. هنا كيفاش نقراوها ا بي هادي ا هادي بي هادي ا هادي بي وهذا لو سي ديالنا. دونك كيفاش نعمرو لا تابل دو فيريتي ديال التابل دو كارنو تاعنا على لاد دون تابل دو فيريتي. نقراو لا تابل دو فيريتي تاعنا ونشوفوها. قالك كي يكون ا بي 0 0 و سي 0 لا فونكسيون اس تاعنا تكتب لنا 0 صدير نروحو نشوفو هنايا هنا عندنا ا بي 0 0 و سي 0 صدير هنا نكتبو 0. ومن بعد عندنا كي يكون الأ والبي 0 0 و سي 1 تكتب لنا 1 صافي ا بي 0 0 و سي 1 تكتب لنا هنا 1. كملوا نقراو وكي تكون الأ بي إيغال 0 1 و سي إيغال 0 0 أ بي 0 1 و سي إيغال 0 تكتب لنا
0 je veux dire l'état تخرج لنا 0 ومن بعد عندنا A و B 0 1 و C 1 0 je veux dire هنا aussi 0 ومن بعد عندنا AB égale à 1 1 AB égale à 1 1 و C égale à 0 1 و AB égale à 1 1 و C égale à 1 ça veut dire 1 ça veut dire AB 1 1 هايليك تكتب لنا قلنا 1 واللي تحتها بعدا كي يكون عندنا AB égale à 1 0 AB 1 0 و C égale à 0 تكتب لنا 0 كي تكون AB égale à 1 0 و C égale à 1 تكتب لنا 1 فوالا هكذا نكونوا عرفنا كيفاش نديروا la table de Carnot à l'aide d'une table de vérité. Ça veut dire هذا هو simplifier يقولك مدلي la simplification graphique نروحوا نديروا table de Carnot. رانا لحقنا لافون تاع لا فيديو ديالنا ان شاء الله تكونوا فهمتوا بيان واذا كانت عندكم اي تساؤلات ولا اكزرسيس ولا حبيتوا نزيد ندير لكم اي مواضيع تقدروا تكتبوهم لي تحت في لي كومونتير ولا تتواصلوا معايا في صفحتي على الانستغرام ولا تبعتوا لي ميساج في الميل. نوبلي با دو ميتر دي جيم دي كومونتير وبارطاجيو لا فيديو قد ما تقدروا باسكو قد ما تقدمي يمدلك ربي. اي ميرسي.